Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien. Aujourd'hui, nous allons faire ensemble l'orthographe, l'accord de l'adjectif qualificatif. D'accord? Commençons d'abord par j'observe et je découvre. نقراو les phrases ديالنا. Tu utilises un grand seau pour ramasser les déchets sur la plage. يعني كتستعمل واحد الدلو كبير باش تجمع النفايات اللي كاينه في الشاطئ. Avant la marée noire يعني قبل المد الأسود. Cet endroit était magnifique. يعني هذا المكان كان رائع. C'est un beau spectacle de voir tant de volontaires nettoyer les rues. يعني مشهد جميل باش تشوف متطوعين كينظفوا الأزقة. Les enfants sont contents d'aider à sauver les oiseaux. يعني الأطفال سعداء باش يشاركوا في إنقاذ الطيور. صافي؟ شنو كنلاحظوا في هاد لي فراس؟ qu'est-ce que vous observez؟ يعني عندنا des adjectifs يعني نعوت. un grand seau. هاد لو سو كيفاش داير؟ il est grand. d'accord؟ avant la marée noire. la marée كي دايره؟ noire. شتي هذا نعت وصف كيوصف لنا لا ماري. il qualifie la marée. cet endroit était magnifique. يعني هذا المكان كيفاش كان رائع. شتي magnifique qualifie l'endroit. c'est un beau spectacle de voir tant de volontaires nettoyer les rues. le spectacle كيفاش داير هذا المشهد؟ جميل. c'est un beau spectacle. donc هذا c'est un adjectif نعت. وهذا le nom qu'il qualifie. Les enfants sont contents d'aider à sauver les oiseaux. الأطفال كيفاش دايرين؟ ils sont contents. يعني سعداء فرحانين في المساهمة يعني باش يساعدوا لإنقاذ الطيور. شتي كما ديجا شفنا في الدرس ديال l'adjectif qualificatif قلنا عندنا دو تيب d'adjectif. كاين l'adjectif كي داير épithète ملي كيكون بحال هكا ملي كيكون ليي ولا بلاسي ديريكتومون ابري ولا افون لو نو. بحال هنايا لا ماري نوار. هاد نوار elle est placée après le nom. هنايا grand saut. grand c'est un adjectif mais il est placé avant قبل le nom. هذا اللي كيكون ليي ديريكتومون او نو شنو كنسميوه؟ épithète. هنايا عندنا cet endroit était magnifique. قلنا اللي كيكون séparé ملي كيكون l'adjectif séparé du nom par un verbe d'état شنو كنسميوه؟ c'est un adjectif attribut. صافي هذه غير une petite révision باش نتذكروا الدرس السابق. صافي و le verbe d'état قلنا عندنا être, paraître, devenir, sembler. d'accord ou l'expression ديال avoir l'air. صافي دابا هادو هما هذه une petite révision les types d'adjectifs. دابا غادي نشوفوا les questions ديالنا. je manipule et je réfléchis. شنو قالك؟ relève tous les adjectifs qualificatifs. يعني غنجيو هاد لي فراز وغادي نستخرجوا كاع النعوت اللي عندنا. نبداو بلا فراز الاولى ديالنا. فين هو l'adjectif هنا؟ tu utilises un grand seau. grand هو l'adjectif ديالنا. avant la marée noire هذا c'est un adjectif. cet endroit était كي داير magnifique. c'est un beau spectacle. beau c'est un adjectif. les enfants sont contents. صافي هادو هما لي زادجيكتيف ديالنا غنكتبوهم هنايا. شنو قلنا؟ غادي تعاود تكتبهم. عندنا grand ياك، عندنا لي موراه نوار، عندنا magnifique، شنو عندنا اخر؟ عندنا بو جميل. شنو واحد اخر؟ عندنا content. les enfants sont contents فرحانين. صافي هنا شنو قال لك؟ quels sont les noms qu'il qualifie. شنو يعني شنو هما الاسماء اللي كيوصفوا لنا هاد لي زادجيكتيف. شنو قلنا؟ grand شنو كيوصف لنا تما؟ grand il qualifie le seau. كي داير هاد لو seau il est grand. صافي seau. هادي باش تعقلوا عليها كل وحده غنكتبها لكم قدامها. بحال دابا grand ديال سو، دابا نوار غنكتبها لكم هنا مانيفيك. ستي باش تمشيو بالترتيب باش كل وحده تعرفوها مع ديالها. صافي نوار شنو هي؟ قلنا ماري. لا ماري. مانيفيك شنو هو لي مانيفيك؟ اندروا مكان.
شنو الثاني هادي بو شنو هو لي بو لو سبيكتاكل et le dernier adjectif content les enfants هما اللي فرحانين صافي نشوفوا question numéro 3 dans les phrases A et D ياك في الجملتين A و D remplace so par poubelle et les enfants par les filles que remarques-tu شنو كتلاحظ يعني غنمشيو للجمله الاولى A ياك قالك غنبدلو سو ببوبيل بوبيل كي دايره فيمينا ولا ماسكولا كنقولوا اون بوبيل سي ان نون فيمينا دونك غران حتى هي غترجع في الفيمينا صافي اصلا الموضوع ديال الدرس ديالنا هو لاكور دو لادجيكتيف يعني النعت من كيتبع المنعوت ديالو كان لو نون فيمينا كيكون لادجيكتيف فيمينا كان لو نون ماسكولين لادجيكتيف كيكون في الماسكولا ما يمكنش نقولوا une grande seau non c'est faux un grand seau grand masculin seau masculin ملي غنديرو هنا بوبيل شنو غنديرو هنا une grande poubelle صافي يعني سله ديال المهملات كبيره ايضا في الجمله دي قالك غادي تعوض لي زونفون غادي تحيد لي زونفون دير لي في هنا لي زونفون masculin pluriel داكشي اش قلنا كونطون داكور هنا ملي غادي نديرو لي في شنو غادي يوليو لي في كي داير سي ان نون اون في يعني فيمينا بلوريال شنو غادي نديرو لي في سون حتى هذا غادي يرجع في الفيمينا وعاد غنزيدو الاس ديال بلوريال غنقولو لي في سون كونطونت غنزيدو واحد الاو ديال الفيمينا وعاد نزيدو الاس ديال البلوريال صافي l'adjectif s'accorde avec le nom qu'il qualifie en genre et en nombre كيتبعوا في النوع وفي العدد صافي هنا غنديرو un grand seau شنو رجعت ملي نديرو بوبيل une grande poubelle صافي une grande poubelle ou les enfants غادي نعوضوها les enfants sont contents شنو غترجع شنو غادي ترجع لنا قلنا غادي نبدلو لي زونفون بلي في غنديرو لي في كي دايرين لي في sont contentes نديرو الاو ديال الفيمينا وعاد الاس داكوغ هنا غروند خدات لنا الاو في الفيمينا قالك كو روماركتو الاو عاد الاس ديال البلوريال كو روماركتو شنو كتلاحظ je remarque que l'adjectif s'accorde en genre et en nombre avec le nom qu'il qualifie يعني كيتبع المنعوت ديالو هنايا فيمينا لا بوبيل خدات الاو يعني il s'accorde هنايا en nombre et en genre et en nombre aussi هنا les filles sont contentes خدات الاو ديال الفيمينا وعاد خدات الاس ديال البلوريال داكوغ هادشي اللي كنلاحظو هنا que l'adjectif s'accorde avec le nom qu'il qualifie هنايا quelles sont les marques de l'adjectif au féminin et au pluriel شنو كياخد l'adjectif في الفيمينا كياخد un e نكتبو au féminin شنو كياخد un e ياك et au pluriel شنو كياخد le s bien sûr ديال pluriel صافي مي l'adjectif beau au féminin يعني ديالنا هاد l'adjectif غادي نحولوه للمؤنث هنا beau جميل غنردوه في لو فيمينا شنو كترجع لنا beau belle جميلة صافي un beau garçon une belle fille un beau spectacle une belle rivière مهم شي نون فيمينا صافي une belle plage شنو كنلاحظوا هنايا بو وزدنا له هنا شي او ديال الفيمينا ما زدنالاش او يعني لو نون كامل
il a changé complètement. D'accord? هادشي اللي كنلاحظوا يعني كاين دي كا ماشي كاع لي زادجيكتيف كياخدوا لنا او في الفيمينا كاين دي كا بارتيكولير اللي لو نون كامل كيتبدل غنشوفوهم بار لا سويت في لا ريغل ديالنا. داكوغ كو remarques-tu je remarque que le nom ou bien que l'adjectif تبدل كامل a changé. شتي كانت بو رجعت بال. شوفوا هنا جو روتيان قالك l'adjectif qualificatif يعني النعت qualifie une personne يعني كيوصف لنا il qualifie une personne une chose شيء ou bien un animal il donne des précisions sur le nom qui l'accompagne يعني كيعطينا بعد التحديدات ولا بعد تفاصيل صافي يعني كيقول لنا داك الشيء كي داير بالضبط يعني بالتحديد. cet endroit كي داير était magnifique يعني كان رائع. tu utilises un grand seau يعني في بإمكاننا نقولوا tu utilises un seau pour ramasser mais هاد un grand جات باش تبريسيزي لنا يعني باش تحدد لنا كي داير هاد لو سو واش grand واش petit واش صافي. Pour ramasser les déchets, l'adjectif qualificatif s'accorde en genre et en nombre avec le nom qu'il qualifie. داكشي اللي قلنا كان لو نون عندنا masculin l'adjectif كيكون في الماسكولين كان في الفيمينا l'adjectif حتى هو كنردوه في الفيمينا في البلوريال aussi صافي. il prend généralement un e au féminin يعني غالبا كاع لي زادجيكتيف الاكثريه ديالهم كياخذوا e في الفيمينا et un s au pluriel. comme un exemple le garçon est content شنو كترجع contente وهنا les filles contente e وعاد الاس ديال البلوريال. مي عندنا دي كا اللي ديجا هضرنا عليهم certains adjectifs comme fou blanc doux beau sec sont des cas particuliers يعني حالات خاصة. au féminin ils ne suivent pas la règle يعني ما كيتبعوناش القاعدة ديال هادو يعني في الفيمينا ما كياخدوناش غير او كتبدل كاملة بحال فو شنو كترجع فول beau belle vif vive doux douce sec sèche blanc blanche صافي. هادو ما كيخضعوش للقاعده ديال او نزيدوا لهم غير او يعني لو نون كومبليتمون كيتبدل. je m'entraîne قالك pour chaque phrase souligne les adjectifs qualificatifs يعني في كل جمله غادي نسطروا على النعوت ديالنا. عندنا هنا mes sacs sont rouge vert et blanc يعني الحقائب ديالي كي دايرين sont rouge vert et blanc هادو ce sont des adjectifs qui يوصفوا لنا كي دايرين les sacs. le beau bébé dort dans un joli couffin le bébé كي داير beau dort dans un joli هذا هو l'adjectif ديالنا. le volontaire porte de gros gants pour protéger ses mains يعني داك المتطوع اللي كينظف الغابه ولا كينظف يعني كينظف الشارع ولا لا بلاج ولا شنو كيدير il porte de gros gants يعني كيلبس واحد القفازات كبارين غلاضين de gros pour protéger ses mains. pour arriver à destination prends le chemin le plus court يعني باش توصل للوجهه ديالك يعني خذ الطريق الاقصر le plus court يعني هاد court il nous qualifie le chemin. il faut économiser l'eau potable خصنا نقتصدوا على الماء الصالح للشرب. potable هي الماء الصالح للشرب. كي داير هاد لو il est potable يعني potable il qualifie l'eau. alerté par le bruit les brebis s'enfuient يعني les brebis هما ديك النعيجات ملي كيسمعوا واحد التنبيه ديال واحد لو بروي واحد الصداع les brebis s'enfuient كيهربوا ملي كيسمعوا الصداع كيهربوا. فين هو l'adjectif هنايا هي alerté. utilise les grandes poubelles pour jeter tes déchets يعني استعمل السله ديال النفايات الكبارين باش ترمي الازبال ديالك les grandes.
مي سي زادجيكتيف او فيمينا غادي نديرو هاد لي زادجيكتيف اللي عندنا هنايا في الفيمينا. عندنا غون شنو كترجع غوند كنزيدو لها او ديال الفيمينا. لي ليد شي واحد ليد زعما قبيحه. بريون لامع لامع شنو كترجع بريونت. فان شنو كترجع فين. لوغ شنو كترجع لوغ يعني تقال شي حاجه تقالين كترجع لوغد. كنزيدو الاو وعاد الاس الفيمينا. بلون هذا سي ان كا بارتيكولير قلنا حاله خاصه. شنو كترجع ابيض شنو كترجع بيضاء بلونش راه عندكم في القاعده. كونطون كونطونت. لون بطيئه لونت. هنا je m'évalue entoure la forme de l'adjectif qui convient. يعني غادي تدور على يعني l'adjectif المناسب مع لو نو. صافي غنشوفوا لو نو فيمينا غادي نقلبوا على l'adjectif فيمينا كان بلوريال كذلك كان ماسكولين. المهم il s'accorde. هنا غنطبقوا لاكور. داكور يلا دي جو واش فاريي ولا فاريي ولا فاريي. العاب متنوعه كنقولوا ان جو ولا اون جو un jeu. Donc masculin des pluriel masculin pluriel. نقلبوا على l'adjectif لي masculin pluriel. هذا il est singulier ما عندوش الاس. هذا il est pluriel féminin féminin pluriel عنده الاو والاس. هذا masculin pluriel ما عندوش الاو ديال الفيمينا. دونك هذا هو مناسب. دي بواسون مشروبات كي دايره شو ولا شود ولا شود. كنقولوا اون بواسون اون يعني فيمينا بلوريال. فين هو الفيمينا بلوريال هو هذا دي بواسون شود. ان باتينور دوي. باتينور هو داك اللي كيركب على ديك لي باطاروليت. صافي ان باتينور كي داير دوي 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 يعني موهوب. هذا ان يعني ماسكولين سينغولي. غنشوفوا فين هو الماسكولين سينغولي هو هذا عنده الاو ديال الفيمينا هذا عنده الاس البلوريال. دونك دوي. اون في سوريونت سوريونت سوريون واحد البنت يعني مبتسمه. كي داير عندنا لو نو هنا فيمينا سينغولي. فين هو لادجيكتيف لي فيمينا سينغولي هذا هو سوريونت. هذا كان ان غارسون غنديرو سوريون un garçon souriant. Le volontaire est يعني المتطوع كي داير fort أقوياء forte قوية fort قوي. هنا عندنا le يعني واحد غير واحد يعني singulier مفرد كي داير مذكر. فين هو l'adjectif هنا المفرد مذكر هو fort. Le volontaire est fort. Des vêtements sec sèche ولا sec. هنا ملابس يعني ناشفة يابسة. دي فيتمون شنو غادي نقولوا سيك ولا سيش ولا سيك. دي فيتمون سيك. هنا عندنا اون فام انتيليجون ولا انتيليجونت ولا انتيليجونت. هنا اون فام كي دايره وحده يعني في سينغولير فيمينا اون. هادي ماشي ديال الفيمينا ديال المذكر. هادي عندها اس ديال الجمع حنا ما عندناش هنا الجمع. دونك بقاتنا انتيليجونت اون فام انتيليجونت يعني واحد السيده ذكيه. écris correctement les adjectifs يعني اكتب بشكل صحيح les adjectifs. des robes يعني هنا غنطبقوا لاكور. داكور des robes sales يعني فساتين مسخه. شنو غنديروا هنا سال شنو غنزيدوا لها اس ديال بلوريال. لا روت اي لا روت كي دايره فيمينا دونك هذا غادي يكون في الفيمينا. اي لونغ يعني طويله طريق طويله. لونغ كنديروا او و او ما نجيوش نديروا غير او هنا باش تقرا لونج خصنا او باش تقرا لونغ.
une musique doux. واحد الموسيقى هادئة. دو شنو قلنا عندنا في القاعدة يعني ما كتخضعش نزيدو لها او، يعني هذه كتبدل كاملة، و بلوتو كنحيدو اكس وكترجع سي دوس. دي كولور كي دايرين فيف شنو كنقولو اون كولور دونك فيمينين بلوريال غادي ترجع فيف. دي فوي اوراق يابسه. هنا فوي في السانغولي شنو كنقولوا اون فوي دونك اون يعني فيمينا، هذه غتكون في الفيمينا وغنزيدوا لها الاس ديال البلوريال. دي فوي سيش. اون بلوي ابوندون يعني واحد المطر غزير. هنا اون راه باينه فيمينا يعني هذه غنزيدوا لها الاو ديال الفيمينا ترجع abondante. une tarte sucrée يعني واحد لا tarte حلوة. شنو غنزيدو sucré الاو دو الفيمينا sucré. des marées noires يعني داك المد الاسود. دي يعني pluriel غنزيدو اس ديال البلوريال noir. Ça fait mes chers élèves, هذه هي la fin de la séance d'aujourd'hui. Merci pour votre attention et à la prochaine séance, Inch'Allah.